تے ہتھ وچ کاسا حسرت دا، تیرے شہر دی روز گدا کرنی۔ واہ جی واہ۔ تے رانا ادھی ادھی رات تائیں وچ ڳلیاں دے، اساں پوری یار وفا کرنی۔ بلے۔ تے اساں ہر ہک بوہے تے لازمی رک ونڄݨا، ہر ہک نوں ڈھیر دعا کرنی۔ تساں لتھے ہوئے طاق ولا چھڈݨے، جدوں میں مسکین صدا کرنی۔ ہائے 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 ہائے۔ اے غربت اساں تھک پئے ہاں، کہیں ہور دے گھر وی ڳئی کر، کدی کہیں دے گھر، کدی کہیں دے گھر، انج چلدی پھردی رہی کر۔ صحیح ہے۔ تے جیڑھے مست ہو ویندن بختاں وچ، کدی انہاں دی خبر وی لئی کر، تیری وجہ توں ہو ٻہوں نقصان ویندن، ہک گھر نوں چمبڑ نہ ڳئی کر۔ ہائے ہائے ہائے۔ پکھی واساں نال جیکر پیار ہووے، پکھی واس سداوݨا پوندا ہے، او تاں پکھیاں پٹ کے وڳ جاندن، انہاں نال وی جاوݨا پوندا ہے۔ ہائے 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 ہائے۔ تے او پندے نے ٻیلی شہر شریکاں دا، انہاں نال پناوݨا پوندا ہے۔ ابرار سداوݨ سوکھا نہیں، گھر بار لٹاوݨا پوندا ہے۔ کہ کیڑھے گھر ہوندن پکھی واساں دے، جتھے دل کیتا جھڳی پا لئی، جتھے دن چڑھیا کر بسر لیا، جتھے آ ڳئی رات نبھا لئی۔ تے اتے صبر شکر دی ٻیلی چادر لے کے، تھلے خاک تے سیج وچھا لئی، کیڑھی ہوندی ہے جھوک غریباں دی، شامی لائی تے دھمی چا لئی۔ تے میں آکھیا رشتے داراں نوں، میری میت نوں ہار پوا چھوڑو۔ ہک چکر لوا اوہدی نگری دا، میکوں چھیکڑی حج کروا چھوڑو۔ ہائے۔ او نہیں آیا تاں ٻیلی کی ہویا، کر میرا فرض ادا چھوڑو۔ اڳوں کبڑی کے ٻولیا چن شاکر، اتھ کیوں آیو دفنا چھوڑو۔ ہائے ہائے ہائے۔ کہ میرے مرݨ توں بعد چن ماہی تیکوں لوک مبارکاں آ ݙیسن۔ توں سوچ کریندا رہ ویسیں، میرا غیر جنازہ چا ویسن۔ تے لاوارث سمجھ کے لاش میری، جداں لوک میکوں دفنا ویسن۔ پچھے یاد کرݨ دا کے فائدہ، جداں ماس مکوڑے کھا ویسن۔ کہ نمی آہدا درد ونڈا میرے، نہ درداں دا کوئی حال گھنو۔ ایہو نکی جئی کر تکلیف گھنو، پردیسی دی سݨ ڳالھ گھنو۔ متاں سمجھو کوئی شے چائی ویندا ہے، کر کپڑیاں دی پڑتال گھنو۔ ہتھ نال روانہ کر شاکر، سُگھا وطن سنبھال گھنو۔ کہ کل بوچھݨ سیندیاں مینوں سوئی لڳ پئی، ہتھ زخمی تھئے میکوں توں نظری۔ بلے۔ تے نہیں تھئے پورے ٹک بوچھݨ دے، ترٹ دھاڳا پئے میکوں توں نظری۔ واہ واہ۔ تے ٻہہ وقت میرے کل کوٹھے تے، آ کاں کرلائے میکوں توں نظری۔ کراں کیا میں شاکر سیپ سلائی، میکوں کوئی الوائے میکوں توں نظری۔